अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मोहतरम भाइयों, बुज़ुर्ग, दोस्तों, अल्लाह रब्बुल इज़्ज़त ने दोबारा अगले सबक की तौफ़ीक़ दी तो शुरू करते हैं। अगला सबक दो बातों के साथ, एक हिस्सा तजवीद के साथ, दूसरा हिस्सा ज़रूरी और अहम नुकात के साथ। तो पढ़ते हैं बिला ताख़ीर के। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ अख़ज़ना मीसाक़कुम لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون. ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم. أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون. أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون. ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون. وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما युमिनून। अब इसके ज़रूरी बात है। पहली बात इस आयत में अनफुसुकुम मिन दियारिकुम, यहाँ पर इदगामी मीम यानी मीम को मीम से मिलाकर गुन्ना के साथ पढ़ना है, गुन्ना करना है यहाँ पर। और अलैहिम बिल इस्मि वल उद्वान, यहाँ इदगाम बा यानी मीम साकिन के बाद मीम पर जज़म हो तो ये मीम साकिन कहलाता है। मीम साकिन के बाद बा आए तो मीम साकिन पर गुन्ना होगा। तज़ाहरून अलैहिम
بالإثم والعدوان، اس طرح۔ اور یہاں پر إِلَّا خِزْيٌ فِي الْحَيَاةِ الدُّنْيَا، یا پر تنوین ہے، تنوین کے بعد یا کے بعد حروف اخفاء میں سے فا آیا ہے۔ حروف اخفاء 15 ہے، تا، ثا، جیم، دال، ذال، زا، سین، شین، صاد، ضاد، طا، ظا، فا، قاف، کاف، یہ فا ہے، اسی لیے یہاں پر اخفاء ہوگا۔ خِزْيٌ فِي الْحَيَاةِ الدُّنْيَا، اور یہاں پر وہی گزشتہ کا اخلاب ہے، وَقَفَّيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ، یہاں پر جو کنفیوژن ہے وہ یہ ہے، رَسُولٌ بِمَا لَا تَهْوَىٰ أَنفُسُكُمُ اسْتَكْبَرْتُمْ، تہوا یہ واو کے اوپر مد ہے، مد بھی کھڑا زبر واو کے اوپر ہے، یا سائلنٹ ہے، الف واو یا سائلنٹ ورڈ ہوتے ہیں قرآن کریم میں، اسی لیے اس کا خاص کر اہتمام کرنا چاہیے، لکھے جاتے ہیں مگر پڑھے نہیں جاتے، تو یہ ضروری باتیں۔ اور آج کا یہ سبق